قوی بونو ووروم گؤروم. Oh no. بیرین بیر جاسوسو یوخ. Did he actually die to the bots? منه گت اوخویون، باخ، دئییر بیر گت اوخویون. سلام، خان. Cinema. سلام، سیبیلیتا، کئف احوال؟ آغا، مجید کیفی. مجید، بونا، مجید، بونا بند اولما، بونا بند اولسان قاچاجاق. کیشیده. گده باخ، گری باخ. جعفر، نه خبر؟ Bots really missed. یاشا، نئینه‌دین؟ هارداسان، جعفر؟ You didn't die. ائله خدمتینده‌یم، ماشاءالله، جعفر. مجید، بو چیخیر قاچیر. باخ، ایسته‌ییرسن ایکی کلمه سؤز سوروشاسان، چیخیر قاچیر. شالبای جعفر، آخی من سنه حرف دئییرم کی، من کم گتیریرم دای، قارداش. Something? Or he probably got کلدا، اوز گؤزو بتر وئریبسن، قشون دؤشونه قیرخیبسان. نه ایش وار؟ یوخ. به، بابا، بری. جعفر، مثلا، او سققلی نییه وورموسان؟ Billy with the freaking box earlier. I don't know. چامی، سنه باخما کی، آرواد قشنگ خوش باخیر، گئدیرسن گونده آروادینلا اؤپوشورسن. منیم حوصله‌م چکمیر دای. Like a brand spanking سنی قاچاجاغام، ها، جعفر. ماشاءالله اولسون، مجید، گؤرورسن، گونده سه تیکله‌ییب ها، کیم اونا دئیه‌رم؟ جعفر، سه تیکله‌ییر، بوغلارین دا داراییر. بوغلارین دا داراییر. قاچدی، چیخدی، قاچدی. Alrighty. قاچدی. هه. چیخدی، قاچدی. یوخ، هله قاچیر. والله. جعفر، منیم نظریمه او شئیدیر. او گیزلین گلیر خانیمدان. خانیم گلنده دوشور قاچیر. هه؟ چیخدی، قاچدی دا، نه قدر دئییردیم، گزینن چیخدی، قاچدی، یوخدور دا. ایندی Okay. مجید، نه ایشله‌ییرسن ایندی؟ What do we got here? Is it هئچ، ائوده‌یم. نریمانلا دونن ساواشمیشیق. Yo, ammo's expensive, bro. نییه؟ بیر نفر منه زنگ وورموشدو کی، زاددی، نریمان منی بلاک ائله‌ییبدی، کسیبدی. من ده دونن نمازیمدان چیخدی لایودا دئدیم، او کؤپک اوغلو دا قوشسون زاد ائله‌دی، گؤتورمه‌دی گئجه. من خراب اولدوم. اونون اوچون ده نریمانلا آتیشمیشیق. Okay. دئییم، نریمان، سن دئین دوزدور. ولی آمما شئیدیر، سن 50 دفعه منیم اعلامیه کاغیذلاریمی چیخارتدین آخی. و من اوندا نییه آغلامیردیم؟ Should we do a key? I think we should do a key. او، بالا، پویا باخما، نریمان یاخشی آدامدیر. Frickin' blue dude. هه، جعفر، پویا لاپ دئیه تولکودور. Do I have the juicer key? اونو اؤزو، اونو من هئچ بلاک ائله‌میشم. ولی نریمان یاخشی آدامدیر. چالبای، ووردوم، هئچ اولمادی. آی قارداش، درخواست وئر، گتیریم. یونیسدی، I don't know what I want to do here. Well, I guess we could dump the wires. یامان. Oh, let's use some simple gun parts. من گئتدیم جعفر، دوستلارلا دانیشدیم. من آتاشدان گئتدیم. نه‌دیر، باشیوا دولاندیم، باشیوا دولاندیم. خداحافظ. Three. خداحافظ. Okay, that should open up درخواست وئر، قارداش. spots. دئییرسن، آلماندان، من هاردان؟ درخواست وئرمیسن کی، باخیرام، درخواست وئرمه‌ییبسن. Oh, we need four more frickin' mediums. There it is, dude. There it is, dude. فیلترهای آقا مقصود خیلی خالیه. آقا مقصود، Low, low. گؤر نئینه‌سن؟ It's not that low. It's all right. Definitely don't need any more. We don't need more of this. Actually, what I should do. سلام رویا خانیم. نه خبر رویا؟ گل اوسته بیر دقیقه. Yeah, let me convert for some. Do this. Plus one on a stack of three. Do 10. Crude. That. Oh wait, I need two more. Wait, where was the math there? Oh, right. Okay. Good, good, good. Maybe I will do this. Okay. Run it. Cold snap. Lock it in, dude. Fat Dub Inc. Should be fine. 171. I could upgrade the Toro, but I'm kind of in, like, والله ووردوم، قارداش. اوچ شئی وورموشام آمما سنی. mode. Barry Daniel, thank you very much for the sub, man. آقا جعفر، سلام. سلام. ارادت، یورولمایاسان داداش. یاشا نؤکریم. نه وار، نه یوخ؟ هارالیسان؟ من اراک، استان مرکزی، عمو جعفر. اراکلیسان؟ اراک، اراک. استان مرکزی. نه خبر؟ والله ساخلا گؤرک بو اوستان کیمدیر؟ Oh God, Trapper's late. استان مرکزی، اراک. من دئییرم، ساخلا گؤرک بو اوستان کیمدیر؟ بو دئییر، استان مرکزی. ائله بیر نفر اوستوردو، اونو اؤتوردوم چؤله. More, more, more. I see that one too. وای، نه‌دیر، به تورکسن آخی سن. من تورکم، بلی. به نه‌دیر اراکلیسان، تورکو دانیشیرسان آخی. اراک یاریسی تورکدور، عمو جعفر. اراکین کندلری یاریسی تورکدور. آها، الله یورماسین. بورادان اراکا نئچه ساعات یول اولدو؟ تهراندان تا اراکا 4 ساعات. آها، الله یورماسین. الله جانیما نؤکرم بینه، نه وار نه یوخ، یاخشیسان؟ ساغ اولاسان، ممنونام. کالبایی اوخوماسا باشاریرسان؟ بلی، نمه‌سینه اوخویام؟ رویا خانیم، گلسن اوسته گل. اوخو، اوخو بیر دنه. Hello. دئییر: «ها مریم، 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 دوداغی باللی مریم، لوبلاری خاللی مریم، لوبلاری خاللی مریم. آپاریردین بئله‌می، حالدان ائیلر آدامی. ها مریم، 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 دوداغی باللی مریم، لوبلاری خاللی مریم.» اوخوما، نئینه بو اوخوما، سیکیمه سریبسن بیزی. بو نه؟ نییه خراب اولدو؟ گوشی‌یی ده سوخورسان، سسی ده سوخورسان گوشی‌یه، باشینا. بو نمنه اوخوماغیدیر؟ فاصله‌لی توت اوخوشونا. Speak for yourself, man. I'm 27. یاواش اوخو. 20th prestige. بابا، آیری اوخوماق اوخوما. مریم، مریمی نئینیرم من؟ عمو جعفر، مریم کی یاخشیدیر. دئیر: «اوغلان آدی ممددیر. دئیر: اوغلان آدی ممددیر، جیبلرین دولو قنددیر. یاتدیم یاخیدا گؤردوم، سینه‌م سینه‌یه بنددیر، سینه‌م سینه‌یه بنددیر. گل گئدک ائله‌سینه، ارمنی محله‌سینه. گونده بیر قوربان کسیم، آقا جعفر، گؤزلرین قره‌سینه، گؤزلرین قره‌سینه.» بو دا چاغلیغی، عمو جعفر. والله سوبایسان. جان؟ سوبایسان دئییرم. One by the doors. We're looking for the last one. من تورکم، عمو جعفر، تورک. بیلیرم، سوبایسان. بلی، بلی. ائولیسن؟ Wait, why is it there? متوجه اولمورام تورکوزه، عمو جعفر، سیزین. سیزین تورکوز بیزیم هئنن فرق ائله‌ییر. مجردی؟ یوخ، متأهلم، عمو جعفر. آها، نئیسه، دئییم گؤروم، مجرد اولسان ائولندیریم. We gotta find the last switch. یوخ، یوخ، متأهلم، عمو جعفر. I looted everything. Down here? من نؤکرم بینه، عزیز دینه. قوی بونو اؤتوروم ائشیگه، بو بیلمم کیمدیر. بی‌ادب دانیشدی، اؤتوردوم ائله. باخ، چالمایین. هه، بو منی ده. ای، چالمایین. What are you talking about? Prestige. سونرا گلرسن، ای بابا، سونرا گلرسن. چالمایین، سونرا گلرسن. جانیم. Oh, wait, I didn't check a couple spots. I'm stupid. دئییرم، وور گلرسن سونرا. چشم، گؤزوم اوستونه. زحمت چکدین، گئتدین یوخاری، عمو جعفر، الی قولون یاریماسین. تشکر، بیر دونیا ممنون بئله. Chat, what prestige are you? خداحافظ. عزیزم دلم، خداحافظ، خداحافظ. There it is. Bro, I was, how the fuck did I not? Yes. آی وحدت. How did I not grab that? هارداسان؟ من او بیار. آها، قارداش، فیک فیکسن، من بیلمیرم کیمسن. درخواستلار باغلیدیر. باخ، یازین بیار باغلا. بیلمیرم کیم وار لایودا. والله فیک اوخشاییرسان. فیکی من گتیرنمیرم کی، آخی، گلیر. بی‌ادبلیک ائله‌ییر. عکس قوی، باخ، پروفایلی وار. سلام، عزیز آقا. الو. Oh, wait, is there a window jump that works? No way, bro. نه بابا؟ عزیز آقا، نه‌دیرسن؟ هارالیسان؟ من آسلان دوز اوشاغی‌یام. There's a Rocketeer coming straight at us. Oh, you can take the zip through that window. عزیز آقا. I mean, okay, this does work, this strat, I swear. عزیز آقا، سلام. Actually, we could just do this. آسلان دوزلوسان؟ هه، هه، هه. That's so much easier. اوخو دا، اوخو، اوخو، بئش نفر شاد اولسون. سمیه‌نین همشهری‌سی‌یم. سمیه‌نین؟ هه. سسین قیغیلداییر، سسین قشنگ گلمیر. دئییرم، سمیه‌نین همشهری‌سی‌یم. گوشی خرابدیر، گئت آیری گوشی آل گزینین. قوی بیر دنه اوخو. Roof jump is bugged, guys. گوشون خرابدیر، بابا، والله دا قیربیرت ائله‌ییر. یوخ، شیمدی. الو. جعفر، کئفین؟ یاشا. نه وار ائله‌ییرسن؟ Bruh. آیام، تصویری وئر گؤرک کیمسن. جعفر، منیم اوزوم یانیبدی، تصویر وئرنمیرم. نییه؟ دئیم، تصویر وئرنمیرم، دئ نییه؟ اوزوم یانیب دا. هاردا یاندی؟ نه وار ائله‌ییرسن، جعفر؟ سن هارالیسان؟ سن هارالیسان؟ من اردبیل اوشاغی‌یام. یاشاسین، یازدین کی، بیار باغلا بخونم. جعفر، شوخلوق ائله‌یدیم، من گؤردوم گتیرمه‌یه‌جن، دئدیم، گل کی، اوخویوم. You must have heard me. آی، جعفر. هه؟ جعفر، سمیه‌نی آلاجان، آلاجان ان‌شاءالله. This is bad. سمیه گلمیر. نییه؟ من نه بیلیم ده، گلمه‌دی دا. جعفر، او اوتانیر سندن، یوخسا چوخ ایسته‌ییر سنی؟ یوخ، شیمدی. الو.